مترابط الجماهير الغاضبة المتحدية رافعة الراس رافعة الصوت لا تستسلم أبدا. فليتحطم حلف الأطلسي. نحن الشجعان، نحن المجاهدون، نحن ابناء المجاهدين. نحن لا نخون، لا نخون اجدادنا، لا نخون ماضينا المدرج بالدم الزكي، ولا نفرط في مستقبلنا، مستقبل اولادنا واحفادنا لا نفرط فيه ولا نخذلهم ابدا. نحن مثلث الأبطال، ناس بوادي معروفين، ناس بوادي معروفين. نحن تاريخ وأمجاد، وما ملي خوانين، وما ملي خوانين. فرسان وهلها ما زال، وعلى الوطن لبوا فرحين. وفرسان وهلها ما زال، وعلى الوطن لبوا فرحين، وعلى الوطن لبوا فرحين. هنا كانت معركة تدور في العجيلات، ثم مثلث الأبطال. هذا المثلث هاي العجيلات مرة أخرى أكثر عددا وأقوى مما كانت عليه عام. بعد 1911 كان الغزو الإيطالي. نحن رانا أولاد الشيخ، تاريخ مشرف تشريف، تاريخ مشرف تشريف. والله ما كيفك كيف، زرمك يا ابو صيد نظيف، زرمك يا ابو صيد نظيف. رجالك ما تعرفش الخوف، يهدوا عالنار فراسين. رجالك ما تعرفش الخوف، يهدوا عالنار فراسين، يهدوا عالنار فراسين. نحن أقوى من ذي قبل، وهزمناهم عندما كنا عددنا قليل وكنا ضعفاء. الآن نحن أقوياء وعددنا كثير بالملايين، ومعنا الملايين أيضا. معروف أسناح الصفات، وظهرشة وعريشات، وظهرشة وعريشات. الوادي بعزة وثبات، يهنوا في وقت الدعكات، يهنوا في وقت الدعكات. ولاد راشد ومع معازات، ناس جواد وفزاعين. ولاد راشد ومع معازات، ناس جواد وفزاعين، وناس جواد وفزاعين. ومحاولات استعمار، محاولات الخضوع، حاولوا يخضعونا، يبغوا يدمرونا، يبغون نستسلم، نفرط في رزقنا، نفرط في بلادنا، نفرط في بيتنا، في حريتنا، في ارضنا، في استقلالنا. ظلم والف ظلم والف ظلم. نحن لن نفرط ابدا، نحن نموت على بكرة ابينا ولا نفرط ابدا. ونقول عجلان نعلم.